من فترك حسكم مادو أو بابا أصنعنا يالنا اسكبلو كلا أنت تصنعكم ما هيا اسمعوني من فترنا سلاسي بمن كنا أمن بسلاسي سلاسي كنده يوم سلسته يخونو حدا يخونو بمنتا سلسته يخونو باسم بجبري بأكل بمنتاي كحرة خونو ببهري بالسلطان بفقار بملكوت انتاي كسموم أب ولد منفس قدوس انتاي كجبرم أب ولادي ولد تولادي منفس قدوس سراتي أب مالت انتاي مالت إيو أبو ناي من أبو ناي ولد ولد مالتك ولود ناي من ولود ناي أب منفس قدوس مالتك سراتي كمن دي سرط كاب أب كولد خي سرط ديو أي سرطن انتاي را وانجيل يوهانس أم عرف 16 قطر 15 امزي أي نس الزبل እሞ ይሰርጽ ዶ ኢሉ እዩ ቃል ይነስ እዩ ዝበለ እምበር ቃልከ አበይ ኢሉ ይነስ እምኔየ ኢሉ ዶ ስቕበለ ወይ ነግረኩሙ በለ እምበር አካል ተባህለ እንታይ እዩ ኢድ እግሪ ዓይኒ አፍ አፍንጫ ስኒ ካብ ጽፍሪ እግሪ አትሂዙ ክሳብ ጸጉሪ ርእሲ ነአብ ፍጹም ገጽ ፍጹም አካል ፍጹም መልክዕ ኣለዎ نوال ፍጹም ገጽ ፍጹም አካል ፍጹም መልክዕ ኣለዎ ንመንፈስ ቅዱስ ፍጹም ገጽ ፍጹም አካል ፍጹም መልክዕ ኣለዎ ስላሴ መልክዖም ሰብ ይመስሉ ስላሴ አካለው ከመይ እዩ ምሉእ ሰፊሕ ረቂቕ ናይ ሰብከ ግዙፍ ውሱን ጸቢብ ምልአቶም ከመይ እዩ ከም ብርሃን ከም ሙቐት ከም ንፋስ ስፍሓቶም ካብ ጽርሃ አርያም ንላዕሊ ቁመቱ ካብ ባርባሮስ ንታሕቲ መሰረቱ እዚ ስለዝኾነ ንሰብ ዝፈልጦ መንጋር እዩ እምበር ንስላሴ ዓለም አይወስኖምን እዩ ርቀቶም ከመይ እዩ ካብ ኩሉ ንፋስ ይረቅቕ ካብ ንፋስ እሳት ይረቅቕ ካብ እሳት መላእኽቲ ይረቁ ካብ መላእኽቲ ነፍስና ትረቅቕ ካብ ነፍስና ድማ ስላሴ ይረቁ نفسنا نسلاسي كمي إلا ترأيهم كم انبا ناي سلاسي بحريهم كمي إيو زي تأمي زي تأمئ زي حمم زي دكم زي موت ناي سبك تأمايي تأما